ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىساق 2019، 12-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ماۋزۇ مۇنداق. ياپونىيەلىك رەسسام قىز بىر نەپەر ئۇيغۇر جۇگاننىڭ ئېچىنىشلىق سەرگۈزەشتلىرىنى تەسۋىرلەپ، ئىنتېرنېتنى زىلزىلىگە كەلتۈردى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. ياپونىيەلىك رەسسام تاممى سىمىزو رەسىم سىزىش شەكلىدە بىر نەپەر ئۇيغۇر جۇگاننىڭ جۇڭگو شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نەزەربەند قىلىنىشتا ۋە ئۇنىڭ جىسمانىي قىيناشقا ئۇچرىغان ئازابلىرىنى تەسۋىرلىدى. سىمىزونىڭ رەسىملىك ئەسىرى دەرھال بىر نەچچە خىل تىللارغا تەرجىمە قىلىندى. ئۇ رېيتېرسنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى: مەن يەنىمۇ كۆپ ئۇيغۇرلارنىڭ ھېكايىسىنى ئاڭلاپ، كېلەر يىلى مۇشۇ توغرىدا كىتاب يېزىشنى ۋە نەشر قىلىشنى ئويلاۋاتىمەن. سىمىزو خانىم سىزغان رەسىمدىكى ئۇيغۇر قىزنىڭ قولىغا چېتىق سېلىنغان. ئۇ تۈرمىگە تاشلاندى. ئۈچ نەپەر قوش كېزەك بالىلىرى بىلەن بىر قېتىممۇ دىدارلىشالمىدى. بۇ رەسىمدە سىزىلغىنى راست ئىش ۋە راست ئادەم ئىدى. بۇ كىشى ئۇيغۇر جۇگان مېھرىگۈل تۇرسۇن ئىدى. مېھرىگۈل تۇرسۇن نۆۋەتتە ئامېرىكىدا ئولتۇراقلىشىپ ياشاۋاتىدۇ. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يىغىۋېلىش لاگېرى تارتقان كۈلپەتلىرىنى، سەرگۈزەشتلىرىنى تاشقىرى دۇنياغا سۆزلەپ بەرمەكتە. مېھرىگۈل تۇرسۇن ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى كۈنى توغرىسىدا گۇۋاھلىقتىن ئۆتتى. CNN ھەم بۇنى خەۋەر قىلدى. مېھرىگۈل تۇرسۇن مۇنداق دېدى: ئۇ مىسىردا ئوقۇغان، ئۆيلۈك-ئوچاقلىق بولغان، ئۈچ پەرزەنتى بار. جۇڭگوغا بېرىپلا قولغا ئېلىنغان. ئۈچ نەپەر پەرزەنتىمۇ ئېلىپ كېتىلگەن. ئۇ ئۆزىنىڭ جازالاش لاگېرىغا قامالغانلىقىنى ئېيتتى. ۋە بۇ لاگېرغا نەزەربەند قىلىنغان يەنە بىر نەپەر ئۇيغۇر ئايالنىڭ شۇ يەردە ۋاپات بولغانلىقىنى ئۆز كۆزى بىلەن كۆرگەنلىكىنى سۆزلەپ بەردى. ئۇنىڭ يەنە بىر نەپەر ئوغلىمۇ نەزەربەند ئىچىدە ۋاپات بولدى. تاممى سىمىزو خانىم مېھرىگۈل تۇرسۇننىڭ دۆلەت مەجلىسىدە بەرگەن گۇۋاھلىقىغا ئاساسلىنىپ، بۇ رەسىملىك خەۋەرنى ئىشلەپ چىقتى. شياڭگاڭدا ھەپتىنىڭ 6-كۈنى كىچىك كۆلەملىك نامايىش بولۇپ ئۆتتى. يەنە بىر خەۋەر. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھەپتىنىڭ 6-كۈنى شياڭگاڭدا يەنە كىچىك كۆلەملىك نامايىش بولۇپ ئۆتتى. ئىنتېرنېت ئەزالىرى بازارلىق سېتىۋېلىش پائالىيىتى تەشكىللىدى. ساقچىلار نامايىشچىلارغا قىزىل مۇچ سۇيۇقلۇقى چاچتى. شاڭشۈي مەيدانىدا كۆپلىگەن كىشىلەرنى بويسۇندۇرماقچى بولدى. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. چەسنىچە كىيىنگەن ساقچىلار 14 نەپەر نامايىشچىنى قولغا ئېلىپ تۇتۇپ كەتتى. مەيدان يۈزىدە قان ئىزلىرى، قان داغلىرى قالدى. بۇ ھەپتە سەل بۇرۇن نامايىشچىلار خوڭكوڭدا ھەر قايسى سودا رايونلىرىدا نامايىش ئېلىپ بارغان ئىدى. بۇ قېتىم شاڭشۈي مەيدانىدا نامايىش ئېلىپ بارغاندا، نامايىشچىلار قارا كىيىم كىيىۋالدى. ئېغىزلىرىغا ماسكا تارتىپ ئېلىشتى. رېيتېرس ئاگېنتلىقى شەنبە كۈنى خەۋەر قىلغاندا، قوشۇمچە ۋىدېئولۇق خەۋەردە مۇنداق ئاشكارىلىدى. زورىۋاللىققا تاقابىل تۇرغۇچى ساقچىلار كۆپلىگەن نامايىشچىلارغا ساقچى كالتىكى بىلەن، قىزىل مۇچ سۇيۇقلۇقى بىلەن تاقابىل تۇردى. نامايىشچىلار يۈز-كۆزلىرىدىن قان تېمىپ تۇراتتى. نامايىشچىلارنىڭ يۈز-كۆزلىرىدىن قان تېمىپ تۇراتتى. نامايىشچىلار شەنبە كۈنى شاڭشۈي مەيدانىدا قاتتىق شوئار توۋلاپ، جۇڭگوغا قايتىپ كەت، دېدى. شاڭشۈي خوڭكوڭنىڭ شىمالىي رايونى، يەنى شېنجېن شەھىرى بىلەن تۇتىشىپ تۇرىدىغان رايون. بۇ يەرگە جۇڭگودىن نۇرغۇن ئېلىپساتارلار كېلىپ سودا قىلىدۇ. جۇڭگولۇق كەچۈرۈڭلار، خوڭكوڭلۇق نۇرغۇن كىشىلەر بۇ سودىگەرلەردىن بىزار ئىدى. شياڭگاڭدا داۋاملىشىۋاتقان نامايىش جۇڭگولۇق بۇ ئېلىپساتارلارنى ھەم قارشى تۇرۇشنىڭ ئوبيېكتىغا ئايلاندۇردى. 17 ياشلىق يۈز چىرايىنى نىقابلاپ ئالغان بىر نەپەر نامايىشچى رېيتېرس ئاگېنتلىقىغا مۇنداق دېدى: بىزنىڭ بۇ يەردە نامايىش قىلىشىمىز سودىگەرلىرىمىزنىڭ تۆمۈر رېشاتكىلارنى چۈشۈرۈپ دۇكاننى تاقىشىنى، بۇ يەردە سودا قىلىۋاتقان جۇڭگولۇقلارنىڭ جۇڭگوغا قايتىپ كېتىشىنى تەلەپ قىلىشتىن ئىبارەت.